سلام علیک۔ دوست عزیزان، شما مئے توار چہ سراوان اشکنگیت۔ منی دوست فرید جان و آئی ادا ہنو منی شاگرد نہ، منی راستیں چم انت، اللہ زان۔ و من کرا باز شاگرد بیتہ، نہ بئی اندازہ پیشرفت فرید جان کا سرود ساز کنگا۔ یعنی شاید بلکہ گپ دگہ ہنرمند شاید باور مکنن۔ ای ساز ہنیگیں سازی کہ من جنگا، ہمائی وت ساز کت و من دنی وتی دست گروہ نہ برتا۔ ای ہمائی وتی جندے سازی کہ آئی ساز کت، من ای جنگا شمئے خدمتا و میانہ زہیریگا جنگا و مارا امیدی کہ شمارا دوست عزیزاں پسند ببیتیں و انشاءاللہ مارا امیدیں کہ استاد فرید یقین من ہستی آ شاگرداں چی کہ من ہستاں، انشاءاللہ معرکہ کنگ انت و مارا امیدیں کہ انشاءاللہ منی جاگہ پر پر بگیت، من یقین ہستیں گوجہ اللہ چی۔ استاد، ساز کنگی چون ات بارے؟ ہچ کمی نیست، ماشاءاللہ۔ شاگرد ساز قبول ہو؟ یعنی اصلا باور نہ کن، استعداد 20۔ انشاءاللہ۔ منتوار استاد۔ تئی ساز انت کہ من جنگا، دیگہ من پدل گون نہ چیزا۔ یعنی منی ساز ہو؟ ہاں۔ استاد، امید ہست کہ وہ پیشرفت کنا یا نا؟ پیشرفت؟ یا نا؟ پیشرفت کوتا۔ تئی مدت، تئی شاگرد بوتا۔ اگہ ما بہ پیشرفت دنیا ہی نہیں دیگہ۔ 100% پیشرفت کوتا انشاءاللہ۔ منتوار استاد۔ استاد، ترا دنے مدت چون شاگرد بوتا کہ مثلاً در اے مدت کم ایک پیشرفت کن، در اے مثلاً 4 سال؟ نہ، نہ، نہ۔ یعنی چو مثلاً ہمیں چیز زور تو پر لین برو؟ نہ، من چو شاگرد الان 10 سال کار کنگا، یک پلی انگر راست کنگا نہ کنگا۔ غیر فرید، ہاں؟ فرید و نابغہ انشاءاللہ۔ اللہ تعالی سلامت کن با انشاءاللہ۔ قربان۔ استاد اگر ایرادی بوت، من بگو۔